ಇತ್ವಳೇಟ ಆಉದೋ ಇವನ್ನು ಕೊಯ್ದತಿ ಮತಾಗಿಂತೋ ಡ್ರೀಮ್ ಅಲೇವ ಮತಾ ಕೇರ್ತಂತೋ ಇಷ್ಟ ಸಮಜ ಅತಸ್ ದಿತಕ್ಯಾ ಅ ಕರೋಡ್ ರೂಪಾಯಿ ಮೇವುಲ್ ಏಕಸ್ ಯಾರ ಚಿಕುನ್ನ ಏ ಕರೋಡ್ ಅಮ್ಮಾ ಹಿತಿ ಚೈನ ಗಾಮ್ ಕೆನಿ ಸಾಸನ್ ನ ಫ್ರಂಟ್ ಕೊನವಾ ಕೊನವಾ ರೂಪಾಯಿ ಇಸ್ಟ ಬಿ ಲೆವಸ್ಟ್ ವನ ಐ ಮೆಗದಾರ ಪತ ಅಗರ ಅಮ್ಮಾ ಏಕಸ್ ದಿತಿ 10000 ರೂಪಾಯಿ ದಿತ ಪತ ಕ್ಯಾ ಗೋ ಇಮಿಸ್ ದೇವಾನ ಸಾವನ ಸಮಜಿ ಇಸ್ಟ ಸಮಜ ಅಖ ಪಹಲು لہذا مسلمان گوس گاٹل آسن سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ہند اخ مقول چھ فرموک لا یخدع ولا یغدع مسلمان سز علامت چھ نہ وہ دھوکہ دیتا ہے نہ وہ دھوکہ کھاتا ہے سگائس نہ آسن تمس گائس آسن ہو چیز پہ نظر کیا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ حجۃ الوداع کس موقع پہ اخ جملہ کرمت بیان کیا سود قطعی ختم سود قطعی حرام قطعی ختم کیوں سودک مال ہیکنے انسانس مال بنت کی سچو یقینن تمس خطر وبال اسی لیے فرمو قران پاک تیم ویز ایت ولکم رؤوس اموالکم لا تظلمون ولا تظلمون تو خطر چ بر گراس اماؤنٹ تو خطر چ بیسک اماؤنٹ تو خطر چن اے ربا وبا کی حرام چھو یہ ربا تے مسلمانن مے تو تو پے یہ سوچن یہ چیز کہ تم مال نش بچاؤ خدایا اس اس خطر وبال بن سہ کیا مال گو اس انسانس رات نندر چھنی ضائع کر سہ کیا مال گو اس مالس اولاد سن تھائے کہیں سہ کیا مال گو اس ہمسائس ہمسائے سن تھائے کہیں سہ کیا مال گو اس خانداری کرنائے خاندار سن جارحانہ قتل سہ کیا مال گو یت مالس مز نہ محلن تو گامن مز پان سکون تو قرار آس کہیں سہ کیا مال گو اس مال لگ نہ تت وت کہیں یم وت نشاندہی کر خدا تو رسول خدا صلی اللہ علیہ یہ ون میں یقین دراصل کمی اور امن اعمال ترقی صرف گسان علما اہل حقن نش قرآن پاک نش احادیث نش یہ وجہ مسلمانس گوس خوش کرن تم وز یہ اخ روپے آسے نا کر مشید مز خرچ امس گوس پوز پہ یہ ذہنس مز یون الحمد للہ میس خدائے سن فرمان میس نبی سن فرمان یل میں سیل دت یل میں مسکین فقیر دت بھی ام سندس مال کنہٹ کروڑ ول میں ہند اور تیل کی در در بر بر کے ونت ٹھوکر کھانا سہ مسفر زن تم وڈوز کیاز ونت آسان بچار کیا پن پلو تو ٹٹان پن پان تو ٹٹان کیا اس نش اولادن کہین رودمت ہند تور نہ ونت فکر کی یہ کس نش گس یہ موج تو بن امس ماجہ ہند کن سہارا اس یہ ات داروی اس تھو کی اس لیے ام چیزوں خیال تھیت اس پہ سوچن یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم اور دعا یس کر حضور علیہ الصلوۃ والسلام خدایا تم مال نش بچیز اس مال میان خاطر کیا سان خاطر وبال بن وبال یس بنیاو دنیا اس مز اخرت مز کت اس تمیک شہجار اللہ تعالیٰ کرن ونت بوجھ زیادہ عمل کرن توفیق عطا